الخير عليكم، ان شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم قلت ندير لكم دي سابلي à la confiture bien sûr. Donc j'ai choisi confiture abricot et confiture de figue. Donc voilà, هذه c'est pour une commande ان شاء الله بزيان السعد ان شاء الله. دونك هاي لك لي سابلي تاعي واجدين. دونك ولا حبيتو تشوفوا لا غوسيت اروحوا معايا ونشوفوا واش لازم لهاد لا غوسيت. دونك bonsoir tout le monde. Aujourd'hui je me suis dit je vais vous faire des sablés confiture abricot et figue. C'est pour une réception, c'est une commande que j'ai eue aujourd'hui. Enfin aujourd'hui après le travail, donc je me suis dit il faut que je la prépare pour ce soir, donc je l'ai fait. Alors venez voir la recette avec moi. Pour la recette واش راح نسحق bien sûr معون باش ندير فيها لا recette باش ندير فيها الخليط. دونك نسحق 5 حبات بيض، راح ندير 3 صفورة وزوج كاملين. نسحق 200 غرام تاع السكر غلاس، ونسحق 250 غرام de beurre que اللي نحيتها من الفريجيدير il y a 1 heure. Donc du beurre ramouli. Voilà. نسحق aussi 50 غرام تاع لا مايزينا ولا فارين هكذاك واحد 300 حتى 400 غرام تاع لا فارين. فوالا. نسحق aussi 2 ساشيات تاع سكر فاني، وهنايا une cuillère de café, une cuillère à café de levure chimique. Voilà. Donc je répète, pour les sablés, pour la recette, pour cette recette, j'aurai besoin de 5 œufs, 3 jaunes et les 2 entiers. J'aurai besoin de 200 g de sucre glace, 50 g de maïzena et 250 g de beurre que j'ai fait sortir du frigo à 1 heure avant. Voilà. Et pour la farine, à peu près 300 g. Je vais vous dire en travaillant avec le beurre. Voilà. Je vais commencer la recette. Donc, la recette, donc avant, je mets le sucre. Et bien sûr, le beurre. دونك هنايا ما تسحقوش باش تخدموا بالباتور ولا باليدين. مي قبل انا ما نكمل ما نبدا نفوت نكسر البيض هكذا باش ما يكونوا يديا بالعجين ما نوسخش الدنيا. دونك لا جي مي دو سكر غلاس 200 g de sucre glace et 250 g du beurre. Là je vais casser les œufs pour les rajouter après. Donc ils sont là, 2 œufs entiers et 3 jaunes. J'enlève le blanc, je vais l'utiliser pour faire autre chose. Donc là je vais commencer à travailler avec la main, mais avant ça aussi je vais mettre le sucre vanillé, les 2 sachets pour l'odeur des œufs. Donc c'est pour ça moi j'ai mis 2. Voilà, et je commence à travailler sur une pâte sablée avec le sucre glace, juste avec les doigts. Donc هنا نخدم غير بيديا. Donc le beurre en pommade comme ça. هنا دوكا نبدا نزيد في البيض حبه بحبه ونخلط. Je rajoute les œufs une par une.
J'espère que vous arrivez à voir. J'espère que vous arrivez à voir le mélange. Voilà, j'ai pas mis la confiture, c'est normal. J'aurai besoin de la confiture au choix que vous voulez. Donc la confiture ديروا le confiture اللي حبيتو. دونك هنا كنبدا نخلط ونزيد la maïzena et après la farine. Donc pour la maïzena تكسروش كامل راسكم كيما قلت لكم la dernière fois. Voilà, تقدروا بلا cuillère par exemple. Là c'est 15 grammes. 30. 45 ou la moitié, ça fait 50. Moins que la moitié, ça fait 50. Il ne faut pas trop mettre la maïzena parce que ça change tout. On va dire la maïzena, الكاتو تاعي كيجيني خفيف ما يجينيش مرمل باسكو كيجيني مرمل ماشي بنينه ما تجينيش بنينه. Donc pour et là je rajoute la farine par le verre de 200 grammes. Donc voilà le premier verre, 200 grammes. Qu'est-ce que je vais mettre? L'équivalent d'une cuillère à café de levure. Voilà. Et je mélange. Là, il y a le fouet parce que باش يديها ما يتوسخوش. enfin pas question ما يتوسخوش بالعجينه باش ما نديرش العجينه خاطش مازالني ندير لا فارين. نزيد الكاس الزاوج وهنايا شي اوبليجي باش نطم بيديا. En plus ما نخبيش عليكم هذه جاتني اون كوموند ديجا اليوم بسم الله. دونك راني نديرها افيك بليزير بوغ مناسبات تاع فيونساي ولا زواج ولا ما نقول لكم بزيان السعد كيما يقولوا. ان شاء الله يهني كل عروس وعروسه ان شاء الله. دونك انا نطم لا فارين كيما هكذا افيك لي دوا. هنا راني نشوف يخص. دونك واش نزيد تانيك هكذاك واحد 100 غرام. انا كوم جي لابيتود دونك كيما يقولوا عيني ميزاني مي ليكم نقول لكم هكاك زيدوا واحد 100 غرام باسكو ما لازمش تجي يابسه. ولا بات تكون جاريه شويه في يدي. دونك هنايا زدت ليه درت 2 فيغ 400. دونك زدت هنايا واحد 100. جيسبر مانيش غلطه. فوالا من بعد الا كنت غلطه نريكتيفي لكم في لي زانغريديان اون با de la vidéo. Donc هنايا زدت encore 100 غرام. دونك هنايا كوا صاي ما نزيدش نطمها ونشوف. فوالا جوست افيك لي دوا. دونك هنا راني تميت العجينه شوفوا كيفاش تجي. هاي لك صابلي تتقطع. دونك هنايا 250 غرام مع لي 5 درت لي
700 غرام. ها واش بقى في الكيلو، درت لي قريب 700 غرام دو فارين. هادي فوالا. دونك كيسكو جو في، انا نطمها نديرها في السيلوفان ونديرها في الفريجيدير باش تعاوني. دونك جي فيني افيك ما بات sablé. Donc je mets ma pâte dans le cellophane et je la mets dans le réfrigérateur. Voilà, comme ça va m'aider à faire les moules. Donc voilà هنايا. دونك هاني درتها في البابي سيلوفان، نديرها في الفريجيدير هكذاك واحد 10 مينوت باش تشد روحها باش تعاوني في الخدمه، ومن بعد نجي نخدمها بلي مول بيان سور. دونك هنايا واش سحقيت 250 غرام دو beurre, 200 غرام دو sucre glace, 2 sachets de sucre vanille, une cuillère à café de levure chimique et bien sûr 50 grammes de maïzena ainsi que 700 grammes de farine. Donc je نديرها في الفريجيدير ونعاود نولي لكم باش نوجد الطابع تاعي ونبدا ندير في لي سابلي. هنايا خرجت لاباط تاعي ونبدا نحلها. انا خليت لافارين باش ندير شويه تاع لافارين sur le plan de travail ولا la planche. Donc je vais mettre un peu de farine. هنا ندير شويه تاع الفارينه باش ما تلصقليش لاباط ونبدا ندير في لي سابلي تاعي. هكا كيما قلت لكم عندي كوموند وحده حبيبتي لحبيبتها اوسي، دونك قلت معليش نديرها لها افيك بليزير. انا نقسم لاباط هكذا فوالا، ونبدا كي نديرها في الفريجيدير غيتعاوني بزاف. نديرها رقيقه نديرها خشينه. نسيي نديرها كيف بسم الله. هايلك ونحطها في البلاطو ونكمل مع لو غيست ومن بعد نوريكم في البلاطو. هايلك وراني نستنى توجور في لي كومونتير، وهادوك اللي راهم يديروا لي كومونتير يعطيهم الصحه والله العظيم ça me motive vraiment voilà de faire et donner plus pour mon public. دايما لو غاست ما نحيش، شوفوا دايما في البلاستيك جو با. دونك عاملك في البلاطو نكمل مع هادو نحاول نكمل مع هذا، بصح هادو ما لازمش نعجنوهم كيما لاباط فويتي. ندير كيما هكذا، نعاود ندير
شويه تاع الفارين ونحل دو لا ميم فاسون. وهنا لاباط تاعي اللي نبدا بها حتى نكملها، ما نخلطش لاباط هادي مع هادي، هايلك تيبقى لي كامل نكملها مع هادي. دوك نديرها في البلاطو كي فا فوغ، نكمل مع هادي نخليها هنا باش نكمل مع هادي. لا تو سويت هايلك درتها في البلاطو كي فا فوغ، نطيبها وندير l'autre partie avec l'autre motif. Donc pour le four 180 degrés pendant 20 minutes, c'est tout. Il faut pas qu'elle soit trop cuite ni trop blanche. Voilà, je finis avec cette pâte là. نحي la première partie et voilà, avec la première partie et je finis avec la deuxième partie. Voilà, voilà la deuxième partie. Voilà, très bien. Donc il me reste cette pâte là, je le finis et je reviens vers vous. Donc voilà mes sablés راهم طابوا. voilà حبه voilà دوكا كونفيتور، درت الكونفيتور تاع مشماش، كونفيتور تاع لي فيغ. Voilà, donc je vais commencer à mettre bien sûr le sucre glace pour saupoudrer sur le gâteau. Donc هنايا لي صابلي تاعي هم طابو. باش ندير لا كونفيتور تاعي et je commence. ونبدا ندير de cette façon. Voilà. Là, je vais essayer figue aussi, c'est trop bon. Si après, c'est à vous de voir et de choisir votre confiture. Je finis avec ça et je reviens. Et là, on dit le sucre glace تاعي. فوالا تاكلوهم بالصحة والهنا وكيما حبيتو. الا حبيتو تاكلوهم تكونسوميوهم دون لي دو جور ا فونير ديروا لهم لا كونفيتور، ولا حبيتو بور غاردي بلوس دو جور دونك ما ديروش لا كونفيتور حتى لو جور دو كونسوماسيون. فوالا فوالا لي صابلي هاني كملتهم. راني درت لهم لو سكر غلاس. ان شاء الله تاكلوهم بالصحه والراحه، وان شاء الله بزيان الساد ان شاء الله. ولا عقوبه لحاجه واحده اخرى، لا عقوبه للدراري ان شاء الله. عليا بيانتو.